ايندو آ. مرحبا مرحبا اڃا نرو اڳلو درد اڃا غريب ڏکيو پڙيو سيد چئي ٿو نه کاراء مان ذات جو سيد آ. مرحبا مرحبا الله عزاداري قبول فرماوي. عزادارو هن بيغيرت دربار ۾ ڏٺو جو جعفر صادق اهو زهر نٿو کائي. هاڻي معافي ڏجو هي بي حيا چئي ٿو جعفر صادق کاء زهرا جي ڏکي پاسي جو واسطو ٿئي. هاء هاء ايڏو ته پياري هين اها زهرا الله ڄاڻي ائين هڪ داڻو غريب کنيو. عزادارو هولي هولي فرمائي ٿو بسم الله وو منهنجي ڏاڏي حسن جي ميراث. سيده راضي سيده راضيه بڻجي وئي آ ڪربلا الله تنهنجي عزاداري قبول فرمائي. اڳلو جملو اڃا ڏکيو آ هولي هولي فرمائي ٿو بسم الله وو منهنجي ڏاڏي سجاد جي ميراث. روئي پيو آن تنهنجي روئڻ لا جملو پڙهان. سيدزاده جنهن به معصوم کي زهر مليو ان جا جگر جا ٽڪڙا ٻاهر آيا. الله ڄاڻي الله جي ڪائنات ۾ واحد سجاد آ جنهن کي زهر مليو جگر جا ٽڪڙا ٻاهر نه آيا. ڪوئي مومن پڇي ماجد ڇو نه آيا؟ او جوانو جگر جا ٽڪڙا ان جا ٻاهر اچن ها وو جنهن جو جگر بچو هجي. الله ڄاڻي سجاد جو جگر شام جي بازارون کان. الله مان الله مان الله مان الله تنهنجي عزاداري قبول فرمائي. مرحبا يا الله تنهنجي عزاداري قبول فرمائي. روئي چئي ٿو بسم الله وو منهنجي بابي محمد باقر جي ميراث. اڇا جڙي پيا هو جملو اڃا پڙهان. الله گواهه علماء اتي لکن ٿا ٽي معصومن چاچا جن کي ظلم جي زهر ملي هي. ڪوئي پڇي ماجد ڪهڙا؟ چاچا پهريون امام جنهن کي ظلم جي زهر ملي تنهنجو منهنجو اٺون امام مولا رضا هي. خدا گواهه الله ڄاڻي جڏهن امام رضا کي زهر مليو زهر ملڻ جي دير هئي رضا جي اکين مان خون هليو. اڃا نه رهون يار اڃا نه رهون. سيده راضي سيده راضي منزل وڌا مازادارو ٻيو معصوم جنهن کي ظلم جي زهر ملي امام تقي عليه السلام هو. الله ڄاڻي الله لعنت ڪري ان عورت تي امام کي زهر ڏنئي پاڻ دروازي جو ڪنڊو بند ڪيائين. الله ڄاڻي زهرا جو لال تڙپي آهي تاڙيون وڄائي هسندي يا زهرا يا سيده يا سيده ٿي وئي آ منهنجي حصي جي نوڪري ان ويڻ تي آيو آن جتي ڀيڻ ڀاء جي مهر لڳل آ. الله ڄاڻي جوانو ٽين سهار او ماتميو امام جعفر صادق کي مليو. الله ڄاڻي زهر جو ملڻو هيو امام جي ترين مان خون هليو. الله ڄاڻي ڀري دربار ۾ ڪريو مسلمان کلندا رهيا. سيده راضي سيده راضي الله ڄاڻي هولي هولي فرمائن ٿا موسيٰ ڪاظم جلدي آ. مرحبا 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 خدا گواهه علماء ٿا چون امام جا ٻه پٽ آهن ڇهه پٽ آهن ليڪن هر ڪم جي لاء علي ٻاهر ويندو هو. اهو علي امام جو ايڏو پٽ بهادر هيو جيئن مديني ۾ عباس بهادر هيو. هاء هاء جڏهن خدا جو قسم آ امام غربت جو اعلان ڪيو امام موسيٰ ڪاظم قرآن پيو پڙهي قرآن بند ڪري دربار تي هلڻ لڳو. ڀيڻيون چون ٿيون ادا تون نه وڃ زمانو تنهنجو دشمن آ. الله ڄاڻي تڙپيو آ ستون امام اچو ويڻ ڪري چئي ٿو نه روار ميل زهر گئي ساڏي بابي نون هاء ايا جگر جعفر دا کائي هٿ رک رک ڪي. مرحبا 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 الله تنهنجي عزاداري قبول فرمائي. روئي روئي فرمائي ٿو ميل زهر گئي او ساڏي بابي نون گئي جگر جعفر دا کائي هٿ رک رک ڪي ديوار تي هون ايا قبر رسول دے کولے رو رو کے سیدہ دے مینوں حسن دا ورثہ۔ مرحبا مرحبا۔ مرحبا مرحبا اوترو رنو آن جيترو تنهنجو حق هيو. الله تنهنجي عزاداري قبول فرمائي. اڃا دل چئي ٿو مان ٻه ويڻ کنيان. امام مديني جي بازار ۾ عزادارو موسيٰ ڪاظم پڳو پٽ پڳا ليڪن سيدزاده هڪ پٽ آ جنهن جو نالو علي آ. ائين تلوار هوا ۾ گهمائيندو ٿو اچي. هڪل ڪري چئي ٿو بابا حڪم ڪر توکي ڪنهن زهر ڏنو بابا مان ان کي قتل ڪيان. الله ڄاڻي امام تڙپيو آ روئي چئي ٿو علي جلال نه ڪر اڳي غازيء جا جلال نه ٿا ڀلجن. هاء هاء آواز ٿو اچي اڳي عباس جو جلال وو جنهن کي چوپ کائي. سيده راضي سيده راضي مون کان يا آخري جملو ٿي وئي منهنجي حصي جي نوڪري عزادارو امام کي پٽ سهارو ڏنا. عزادارو صحابين سهارو ڏنو امام گهر آيو ياد رکو جيڪي زهر ملندي آ نه ان کي ممبر جو قسم آ پياس پياس ڏاڍي لڳندي آ هاء هاڻي تنهنجي مرضي بستري تي امام تڙپيو آ هولي هولي فرمائن ٿا پاڻي زوار پاڻي جو نالو آيو اٺ جام سامهون آيا ڌيئون ڀري آيون پٽ ڀري آيا الله ڄاڻي پاڻي کي سيد ڏٺو اولي اولي فرمائي ٿو واھ غربتا هاء هاء منهنجي سيڻ فروا چئي ٿي بابا زهر جو درد ٿئي چئي ٿو زهر جو درد نه غربت ياد آئي آ بابا ڪهڙي غربت چئي ٿو مان پاڻي گهريو اٺ جام ڀري آيا الله ڄاڻي مان قربان ڏاڏي حسين ٿو وڃان. هاء سيد چئي ٿو جيڪو خنجر جي هيٺان روئي روئي چئي ٿو اما مان تسو. مرحبا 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 الله عزاداري قبول فرمائي گهڻو رنو مڪايم منهنجي آخري جملو آخري ويڻ ممبر جو قسم آ الله ڄاڻي پٽن جي سامهون هاء هاء دعا گهرندا ڪيو شل ڪو ائين غريب دنيا نه ڇڏي. هاء هاء مان پڙهان روايت سيدزاده علماء ٿا چون امام جي نڪ مان خون هليو. هاء هاء نه پيو سمجهائي سگهيان مان علماء ٿا چون امام جي منهن مان خون هليو هٿن مان خون هليو. هولي هولي فرمائن ته موسيٰ ڪاظم ناني جي پڳ تنهنجي حوالي. آخري ويڻ او منهنجا لال هي انگوشتري سلمان تنهنجي حوالي اي بابي جي ابا تنهنجي حوالي او ماتميو اچانڪ جعفر صادق جيب مان ڪاغذ جا ٽڪڙا ڪڍيا آهي عزادارو روئڻ به شروع ڪيو آ روئي چئي ٿو بابا هي ڇاهي اتو ويڻ ڪري سيد فرمائي ٿو اي فدڪ هئي مان سهرا دا هو جهڙا وچ دربار ۾ مليا جيڪو چڻندي چڻندي. لا لعنت الله علي القوم الظالمين.